Bonjour Ami. Bonjour Fares. Ça va? لاباس انت؟ Très bien. Ça va? Ça va فارس لاباس. عندك شحال ما جيتش؟ وي après امين سي نورمال كي ما يجيش بزاف مي انت نورمال تجيك خير. après une longue absence ان شاء الله على بليز نعاودو امين toi t'es venu une fois? لدارنا oui. Non, je parle du podcast. Je parle de l'émission. Ouais, j'ai participé une fois. Une fois, ouais. D'accord. Et aujourd'hui tu حاب تهضر على la parallaxe, c'est pour ça عيطتي. D'accord. Vas-y. Alors, le concept à parallaxe شنو هو؟ شفت كي تحط صبعك عند عينك وتشوف شغل دو فيرسيون تاع صبعك، تشوف شغل صبعك على اليمين وصبعك على اليسار. باسكو عندك عندك زوج عينين، ouais. واحد يشوفه من الجهه اليمنى وواحد يشوفه من الجهه اليسار. هي تقدر تقول باللي كي عندنا زوج عينين نقدروا نعرفوا شحال الصبع هذايا بعيد علينا، وكيفاش نعرفوا شغل باغ انتويسيون بلا ما تفيقوا مخنا يكالكولي يقول بلي اوكي هذا الصبع راهو بعيد عليا بكاش 2 سنتيمتر ولا 5 سنتيمتر ولا متر ولا راهو بعيد عليا بزاف شغل تما حاجه اخرى. واش معناتها؟ عندنا زوج عينين مخنا يدير واحد لي كالكولاسيون شغل عنده الالغوريثم عنده لي زيكواسيون باش يعرف لا بروفوندور سي صح، باش يعرف لا بروفوندور يعرف شحال الأوبجي اللي راهو قدامك شحال بعيد، قال الباب هذه اللي راهي قدامك شحال بعيد اكسيتيرا. سي اسي بريسي يعني ابوبري ما تقدرش تقول شحال متر الى متر ولا متر ونص ولا باسكو انت ما على بالكش. Ça dépend les gens فاني كل واحد كاين دي جون genre les ça fait partie de leur métier genre un chasseur ولا un militaire بعينيه يقول لك شحال هذيك الاكسبيريونس مع اليونيتي تاع متر ولا تاع مايل ولا تاع كيلومتر ولا تاع مانيش عارف انش ولا بيي اكسيتيرا. Donc, le concept à parallaxe, comment ça marche? C'est de la géométrie. قال باللي هذا l'objet راهو à un certain degré زاوية معينة على عيني اليمنى وزاوية أخرى معينة على عيني اليسرى. كي نعرف شحال لا ديستانس بين عيني اليمنى وعيني اليسرى نقدر نعرف شحال راهو بعيد. هذيك شغل سي ان تروك جو بونس يديروا في البريمير وين عندك دي تمارين عندنا زاويه منا وزاويه منا ونعرفوا هذيك المسافه نقدروا نعرفوا سي دان كوتي كاين كوتي ماتيماتيك لا شوز وين عندك سي لا تريغونوميتري سي لا تريغونوميتري دير صات لي تريغونوميتري بس تستعمل طونجونت كونسينوس وسينوس mais كاين un autre côté j'aimerais qu'on l'apprécie c'est le côté biologique de la chose. C'est que احنا عند هذه عند l'être humain كاين ماشي كاع لي زانيمو باسكو كاين دي زانيمو عينيهم ما ils sont pas كل لي زانيمو اللي عندهم عينيهم يشوفوا كيما العود عنده une vision تاع 360 c'est vrai que عنده عين منا وعين منا صح بصح عنده une vue تاع 360 mais est-ce qu'il يقدر يشوف la profondeur؟ ما على باليش بصح لا غيتين تاعو جايه مستطيله ما جايش مدوره كيما احنا. جو باغ اكزومبل اون بالين عندها عينين هنا وعينين هنا. جو بونس با اون بالين عندها اون نوسيون دو بروفوندور. ما على باليش ما نقدرش نقول لك يعني سي فيريفيي بالك عندها ميم دو شوز ديفيرونت c'est-à-dire نقدروا نقولوا بلي كاين دي زانيمو اللي يشوفوا دي تروك بلاج c'est-à-dire ما يشوفوش لو موند en 360 ما يشوفوش ني لا بروفوندور ني هذيك شحال لا ديستانس بالك سي بوكو بلو سونور عندهم دوطخ جو عندهم حاجه وحده سي سونور وين يعرف que l'être humain il compte beaucoup على العين. وي لا فيزيون لا وي ça fait que on a besoin d'هذيك la profondeur حتى شحال راك بعيد عليا وحتى شحال راك بعيد عليا pour زعما بو فار une déduction هي à partir de la vision حنا نعرفوا لا ديستانس ما عندناش حاجه واحده اخرى نقدروا نعرفوا بها لا ديستانس ابار لا فيزيون اكزاكتومون. علاش رضا ما على باليش اذا انت انسان سمين ولا رقيق ولا طفل صغير ولا طفل ولا كبير بصح غير على عندي زوج عينين نقدر نعرف باللي راك بعيد عليا ب 50 سنتيمتر ولا بمتر ولا بمتر ونص لا ديستانس سوسيال بزوج متر بيننا. دونك سي فري زوج متر ثاني نشوف فيها بلا بارالاكس تاع سكي فو ابريسيي سي كيفاش مخنا في السبكونسون تاعو بلا ما نقريوه هاد الحاجات يعرف لي ريغل تاع لا تريغونوميتري يعرف طونجونت يعرف كوسينوس يعرف سينوس بلا ما نفيقوا يعني كاين ان اوتر تروك بيزار ثاني c'est que on continue le cerveau تاعنا est en train de is processing genre deux sources de vidéos décalées
parce que tu vois qu'il y a une image, que tu vois qu'il y a une autre image. Ah oui, il est en train de mélanger les deux sources ou créer un truc qui est-ce que c'est réel ou ça n'a jamais ça? كاين بزاف genre parce que là on est mélangé deux trucs sur les effets spéciaux. C'est les effets spéciaux biologiques, on peut dire ça. سي فري. شوف عندك ديجا عينك كي تكون واحده مغمضه واحده مفتوحه لورينتاسيون تاعهم ماشي كيف كيقول لك كيما كيكونوا في جوج مفتوحين يكونوا في جوج مفتوحين لورينتاسيون تاعهم تكون بارابور لو سوجي اللي راك تغزر فيه. معناتها اذا تغزر في صبعك شغل عينيك يتعوروا شويه يشوفوا للوسط واذا تشوف للبعيد عينيك يولوا باراليل. Donc c'est pour ça que مخك il arrive à mélanger les deux images على خاطرش il arrive à synchroniser عينك اليمنى وعينك اليسرى ويقدر يخليهم يعاونوه pour avoir une image presque identique. Mais en même temps يعطيو له une vue plus ou moins 3D تاع واش مقابلو. قال الصبع هذا ما يشوفوش من جهه برك يشوفوا من جهه الاخرى. Donc عنده deux perspectives. C'est quelque chose qui est assez complexe. معناتها l'humanité ما لحقتش فهمت البارالاكس كومون سا مارش ما قدرتش تستعملو حتى غير كيما لي ديرني سيكل برك. البارالاكس وقتاش تاني نستعملوه اللي يصيد من بعيد سنايبر عنده لا لونيت تاعو والكانون تاع الكابوس تاعو ما راهمش اكزاكتومون كيف واش راهو يشوف لا لونيت واش راهو يشوف الكانون شغل دو بيرسبكتيف ديفيرونت. اما لا اخترعوا سيغتان زوتي اوبتيك اللي ريغليهم على حسب لا ديستانس شحال بعيد باش لا ميم اكزاكتومون باش اذا فيزا على عينو الكانون يكون قابل عينو ماشي حاجه اخرى كما تيليسكوب تيليسكوب فيه فيزور وفيه لا لونيت تاعهم تقدر تكون كاينه سي لا بارتي وين كندير ميزانستاسيون تاع تيليسكوب سي هذيك سينكرونيزي لو فيزور ما باليش اذا اكزاكتومون صا باسكو ما نعرفش فريمون جو بونس سي لا ميم شوز ما جي با اون idée mais faut genre synchroniser le viseur مع واش تشوف باش تشوف في الفيزور سي لا ميم شوز اللي تشوفها في خاطرش وعلاه ما كاش كيفاه تشوف نجمه قريبه على نجمه مالغري كو كاين نجوم قراب على نجوم بصح حنا نشوفوهم سور لو ميم بلان في لا بيرسبكتيف تاعنا سي القمر الشمس نجوم كامل شغل في ريدو واحد. دونك ما كاش شغل نجمه بعيده عليك ب 5 كيلومتر بعد نجمه اخرى بعيده عليك ب 5 اني لوميير كامل بعاد ان انفيني خاطش ان سيغتان مومون كي تلحق اون سيغتان ديستانس pour l'œil humain ou par rapport à la distance ما بين les deux perspectives. اذا عندك une perspective لونغل بيناتهم يولي صغير بزاف لا جوستومون لونغل هذاك اللي عندنا نهضروا عليه تالمون صغير كنحسبوه زيرو هو زيرو كيف فهمني واش هذيك شغل كي تقسم على الزيرو لونغل ما بين الفيزور لا لونات والنجمه زيرو. دونك البارالاكس ماشي فريمون اكزيستي بصح يهمل داكور فهمني واش حاب نقول. مي كي يكون عندك جي بي بعيد عليك 20 متر ولا 500 متر ماشي كيف شغل بالك واحد 1 degré الاخر 0.5 degré c'est la moitié déjà la différence كبيره. سي كوني بلي لي سنايبر سي دي كراك تاع المات لي سنايبر سي دي كراك تاع المات باسكو كي يكونوا اون تران دو فيزي راهو يدير شحال من الكالكول ماتيماتيك و جيومتريك في راسو باش يجيب يبرون كونط لا فيتاس تاع لو فون لونغ لانكلينيزون كاين لي كيكون فريمون بعيد لانكلينيزون تاع لا تير ولا غرافيتي باش الشوت تاعو ما يروحش قباله زعما يروح هكا يبرون كونط لا غرافيتي هكا زعما باش يهبط اكزاكتومون باسكو كي يكون قريب عليه لا سيبل تاعو لا غرافيتي تكون عندها اون ديريكسيون كي تكون بعيده عليه بزاف لا ديريكسيون تاع لا غرافيتي تبدل شغل تحبط شويه لجهته. دونك صاصا هذيك ما تتبعش تكون عندها سيغتان كوربور هذيك لا كوربور ياخذها اضيفها بارفوا باش بارفوا يفو با لي دروا بارفوا تروح قاضيفها exactement. Un autre sujet un autre domaine اللي نستعملوا فيه البارالاكس شغل بالك grâce au concept تاع بارالاكس شغل جاوبنا بزاف اسئله بزاف مهمه في الاسترونومي وفي الاستروفيزيك. وعلاش كيفاش تعرف شحال نجمه بعيده عليك
شغل سي كلكو شوز اللي بالك ان ديفي يبان مع الاول امبوسيبل باسكو ما تقدرش النجمه السهله كاع سي بيان لو سولي لو سولي اللي قدامك سوبوزون زعما لو سولي وكيف لو سولي ديجا اسكو لا بارالاكس نقدروا نحسبوا بها لا ديستانس فيغ لو سولي اسكو سا سابليك او سا وي سا سابليك بصح لازم يكون عندك دي زوتي تري بريسي معناتها تحكم التصويره تاع الشمس في الشمال في الشرق وتحكم تصويره اخرى قال واحده في الامريكان وواحده في السعوديه دو بوزيسيون من لا دو بوزيسيون ديفيرونت ولا ماشي دو بوزيسيون من لا قال تصور واحد تصويره اليوم وتصويره غدوه فيو كو لا بوزيسيون تاع لا تير فيو كو لا بوزيسيون تاع لا تير تبدلت عندك دو بيرسبكتيف ديفيرون صافي شغل عندك زوج عينين بعد دير لي ميم كالكول ماتيماتيك اللي مخك يديرهم انكونسيامون كي يكون قابلك كان اوبجي فهمتوني c'est-à-dire عندك لا ديفيرونس عندك لا ديستانس انتر لي دو ايماج وعندك من بعديك هذيك ليماج شعل تبدلت بارابور لوتر ايماج c'est-à-dire من بعديك ا بارتير دو هادو لي هادو لي دوني يديروا واش من ايكواسيون واش من لا تيوريسيون سي جوست دو لا تريغونوميتري مانيش حافظها هنايا شو كان زعما نجبد ورقه وستيلو نبدا نرسم مثلث نجبد لك جو بونس سي دي زيكزارسيس ديالهم في السؤال سي دي زيكزارسيس تاع السؤال مي جامي يسبليكيولكش راه عندنا لونغ نشوفوه عندك ليماج دوات عندك ليماج غوش عندك بروميير فيكتور دوزيام فيكتور عندك لا ديستانس بيناتهم هنايا وفي لا لونيت تاعك عندك لونغ فوالا طونجونت فوالا دونك سي افير تاع دير تريونغ تاعك هذاك تحوس على الوتر تحوس طول الوتر فوالا تاع المقابل على المجاور اكسيتيرا راكم شافين على هذوك لي كون سي دوماج في لي كلاس تاعنا تاع السيام كانوا يقاريونا هاد الجواب ما قالناش اش يديروا بهم هذيك خطره كي قريت القضيه في الليسي درت لهم ليكزومبل تاع سنايبر صافي بليزير شغل tu as l'attention تاع سام اكزومبل تاع سنايبر سام اكزومبل تاع بابوري لي بيغات يلونسيو لي بوليت كانو دونك دو لا ميم مانيير كيفاش نحسبوا اون ديستانس تاع نجمه بزاف بعيده علينا نحسبوها نحكموا التصويره في جونفي ونحكموا تصويره اخرى في جوان وي نعرفها سامحها باسكو كي تكون لا تير من هذا الكوتي تاع الشمس ومن بعد كي تدور من الكوتي اللي مليح دونك تو دان كو عندنا دو بيرسبكتيف ديفيرونت بيرسبكتيف تاع جونفي تكون لا تير من الجهه بيرسبكتيف تاع جوان وين يكون لا تير من الجهه الاخرى كامل الشمس عندها ان رول هنايا باسكو بارفوا كي تكون في مارس جور ليتوال تكون مور الشمس وبارفوا كي زعما باسكو سيبوزي ليتوال راهي هيك دوكا راني هنا تما راهي مور الشمس بعد كي ندير التور ما نشوفها ماهيش مور الشمس راهي جور فهمتني مقابلات جور لا كارت دو سيال لو سولي تاعنا الى بوجي تما اسكو هي اسكو سا ان رول في ليستوار يمكن زعما تحكم اون سيغتان قطعه مسمى نقولوا قطعه هكا مسمى هذيك القطعه مسمى تتغطى شهر في العام كيما لاسترولوجي سي العكس لي سين دو زودياك سين دو زودياك ماشي لي سين يبانو سي لي سين اللي مامشي يبان اكزاكتومون صافي اذا عندك نجمه في هذيك لا كونستيلاسيون ما تشوفهاش بصح بوندون شهر برك ومن بعد الباقي زعما اذا ما تشوفهاش في مارس انت ما تروحش تحكم تصويره في مارس تحكم تصويره في جوان ما يفو ايفيتي كي لو سولي يكون مغطي تكون مور الشمس تو سامبلومون سي انتويتيف ما تروحش تصور النجوم تاع في النهار ما تروحش الصباح تقابل التلسكوب تاعك في الشمس تما ليتيرالمون سكون اون تران دو فير اون برو افونتاج بلي لا تير راهي يدوروا دو السولي وي اي ندو اون فوتو كي تكون لا تير من الكوتي دروا هي ليماج تاع العين دروات ومن بعد ندو اون فوتو كي تكون لا تير كوتي غوش هي لو غوش يولوا عندنا هذوك لي دو فوتو شغل عندنا لو دروا لو غوش وبهذيك نقدروا نديروا لي دو فيكتور ونديروا الكالكول تاعنا لازم تكون عارف
l'orbite تاع لا تير شحال فيه من الطرف طرف لا exactement normalement لازم تكون عارف شحال لا ديستانس ما بين لا بروميير فوتو et la deuxième Les photo 2 points. لي دو بوين لازم تعرف لا ديستانس بين في البوين هذا في l'orbite والبوين هذا في l'orbite لازم لك هذيك لا ديستانس oui donc avec la distance historiquement كيفاش شكون هي الاولى اللي عرفوها اسكو عرفوا لا ديستانس هذيك ولا عرفوا الشمس شحال بعيده هذيك historiquement ما نعرفش شكون الاولى اللي كانوا حاكمينها شكون الشمس لا ماشي ارسطوطل Aristotle c'était le diamètre de la Terre. c'était le diamètre de la Terre بصح ماشي من الديامتر دو لا تير خرجوا لا لون ثانيك بعديك كي تكون عندك لا لون ما تقدرش من لا لون تعرف من بعد من لا لون يقدروا يعرفوا بليزيكليبس يقدروا يعرفوا السوليل ايه السوليل تاع non ماشي باسكو في ليكليبس exactement mais je sais Galileo il a fait des recherches كاينه une relation بين la taille de la lune la taille du soleil ou la distance بين la terre ou la lune la terre et le soleil parce que كي ترى éclipse total هذيك يستعملوا بالك لي زيكواسيون تاع نيوتن تاع لا غرافيتي oui parce que كاين la distance parce que عندك la distance بعديك عندك la constante تاع la gravité عندك les deux masses تقدر تحسب la distance d au carré voilà g m1 m2 d au carré sur d au carré مش عارف اذا عندهم لي ماس ولا لا ما دخلتش فريمون مازال ما تعمقتش في هذا السوجي بالذات لي ماس يجيبوهم من جي لا كونستانت غرافيتاسيون يونيفرسيل les masses يجيبوهم voilà je veux pas dire de bêtises mais على بالي بلي à un certain moment il y avait des astrophysiciens اللي كانوا حابين la masse de la terre يقدروا يخرجوها من la constante de gravité sur terre non واقيلا اي وي يقدروا تشوف تفاحه وزنها شحال ومن بعد تشوفها شحال تقعد باش طيح تقدر تجبد لا ماس دو لا تير وي اكزاكتومون مادام لا ماس دو لا تير تقدر تجبد لي زوتر ماس تشوف شحال تقعد الارض باش تدور عليهم تقدر تجبد له بوسيبل من الموفمون دو لا تير من لاكسيليراسيون دو لا تير تقدر تعرف لا ماس تاع لو سوليل اكزاكتومون واش راني نقول لك شحال تقعد ديستانس c'est-à-dire donc à la distance qu'il faut comment calculer avec la distance entre en gros l'étoile terre c'est ça donc يسحقوا la distance بين la terre في هذا البوان في l'orbite ou la terre في هذا البوان في l'orbite oui d'accord donc يعرفوا شي les équations de Copernic parce que le Copernic هو اللي يدير les orbites هذيك ما على باليش يعني كيفاش عرفوا لو ديامتر تاع دوران الارض على الشمس هذيك ما على باليش جو سي لي زيكواسيون كوبرنيك نو كوبرنيك هو اللي دار لي زوربيت با انفيزيبل لو سون بالك ما باليش مي بون تقدر تحوس عليها في جوجل تم تخرج لك وي مي لو برينسيپ سي سا لو برينسيبال سي لازم لك هذيك ليماج دوات ليماج غوش مي فيكو عندنا بزاف ما تلاقيناش بها لي 3 اون ا ليدي مي يعني بزاف ما تلاقيناش بها جو بونس سي كوبرنيك اللي دار مي ان سيغتان وقت شو علاش بداو يحسبوا لا ديستانس تاع النجوم على الارض بداو يحسبوهم في 1900 ماشي في 1800 صافي ابخي لو تيليسكوب نقدروا نقولوا bien sûr ils ont utilisé télescope moderne utiliser des télescope moderne ça c'est sûr Hubble le scientifique وطلع donc parce qu'à un certain moment كنا حاسبين باللي كاينه غير لا فوا لاكتي ما كاينش d'autres galaxies كنا حاسبين باللي اندروميدا elle fait partie de notre de la voie lactée on pensait c'était des nébuleuses كان زعما هذاك الوقت كنا قاعدين نحسبوا لا ديستانس تاع النجوم لو كان حسبنا باللي كاينه نجمه بزاف كبيره على لا فوا لاكتي جو بيتيت دير دي كونري مي تجيب لي ربي كاينه واحد لانيكدوت تاع شي شكون كان يدير هكا دي كالكول دو ديستانس وخرجت له هاد العبسه كالكولاها خرجت له بعيده بزاف لما تقدرش يكالكوليها ويلا بونسي كو سيتي اون ايرور alors que هو كان يكالكولي une distance تاع une galaxie جاب لي ربي بالك خاطر شو علاش كل ما تبعد هذيك النجمه كل ما لونغل ما بين لاف تاع جانفي لاف تاع جوان وهذيك النجمه يصغر داكور ان سيغتان مومون لونغل هذاك يولي تالمون صغير كل لازم لك لونغل اللي راه هكايا لازم لك ان اورديناتور اللي ما يحسبش من 0001 يحسب 000000 دونك اسكو لا باغ تقدر تحسب بها لا ديستانس تاع une galaxie وي شوف شحال بعيد من galaxie ça dépend l'ordinateur تاعك شحال il est puissant هذا معك داكور Donc j'ai une question. Est-ce que les étoiles
la distance تاعهم elle est toujours fixe par rapport à l'observateur. نقدروا نقولوا l'observateur il est de là. كاين des étoiles qui sont relativement fixes. واش معناتها معناتها نبوجيو معانا نهملوا نبوجيو معانا نهملوا بزاف لي فارياسيون دو ديستانس. وعلاش؟ باسكو لا فارياسيون دو ديستانس هذيك صغيره بزاف. كل ما النجوم يبعدوا كل ما يبدا يدخل ليفي تاع ليكسبانسيون تاع لونيفير. هذيك ريد شيفتينغ من بعد. Non, la redshiftting c'est la lumière. C'est la lumière. Mais تقدر تحسب l'expansion تاع l'univers على حسب la lumière تاع. Oui. Redshiftting c'est لا قصدي تقدر تعرف لا ديستانس بالريد شيفتينغ. تقدر تعرف لا ديستانس بالريد شيفتينغ. راديو استرونومي. هذيك c'est à des distances vraiment بعد. Vraiment. de des capteurs vraiment sophistiqués. Oui. Donc d'ailleurs le James Webb Telescope اللي راح يبعثوه d'ici 1 an ou 2 ans رانا قاعد نستناو فيه il est réglé على حساب les lumières infrarouges باش يشوف les objets اللي vraiment بعاد اللي ولاو حمار. داخله فيها l'effet de Doppler كيما طوموبيل تجوز عليك ولاك في لاكار تاع ترام رياح يفوت عليك ان ترام تسمع تكون بوي تيران ما كايروح دخلنا في حاجه اخرى سي بون هضرنا على لا بارالاكس دونك انا نهضروا على ليفي دوبلر. Non mais c'est relié parce que la parallaxe c'est une des méthodes utilisées c'est une des méthodes utilisées pour calculer la distance اللي هي c'est inspiré من les yeux تاعنا parce que حنايا في les yeux تاعنا on utilise هذيك la double vision pour calculer la perspective ou le depth في une image. Mais il y a d'autres manières de calculer des distances au niveau astronomique. C'est-à-dire dans l'univers, il y a d'autres manières. L'une de ces méthodes qui est vraiment حاجة بعيدة, c'est redshifting ou l'effet Doppler. Bon, sans rentrer dans les détails, بالك نحضر عليه une autre fois, je pense. Mais il y a d'autres méthodes. Par exemple, je connais la méthode, c'est genre il y a des étoiles dans l'univers. La luminosité تاعهم elle est connue, genre elle est constante. Ou il les Oui, tu te souviens oui, c'est des références. C'est des étoiles références. La luminosité elle est connue. La luminosité absolue, parce qu'il y a une luminosité visible, apparente ou absolue. La magnitude, on peut dire la magnitude. Avec la luminosité genre là, tu me mets la lampe à une distance où tu me dis que la lampe c'est une lampe de 60 watts. Oui. Même si je peux la voir, je peux calculer la distance. Parce que à la belle, c'est une lampe de 60 watts. À la belle, qui te compte à 5 mètres, à 10 mètres, ou à 100 mètres, les étoiles, ils sont utilisés comme ça. C'est des étoiles, je sais plus que faire exactement, on a le spectre sur qui de l'analyse des spectres, qui a arrêté qui est l'étoile هذيك. Pas une étoile à hydrogène, le produit de l'énergie. Généralement, c'est des étoiles qui m'appellent جدد, ماشي des étoiles. Ouais. Ou utiliser les étoiles pour genre mesurer les distances. Avec le groupe l'amas d'étoiles, il est à telle distance. Avec l'amas d'étoiles, il est à telle distance. Donc voilà, le parallaxe, je pense que tu n'as franchement, c'est le côté d'utilisation astronomique, c'est une chose. Le côté mathématique, côté équation, c'est merveilleux. Ou quand le côté biologique de la chose, le fait que le cerveau, on continue en train de mélanger deux visions. Genre, quand on a une caméra, est-ce qu'il y a une caméra qui fonctionne comme les yeux humains? Genre, caméra fait à deux. Toutes les caméras fonctionnent comme l'œil humain. Non, genre, c'est comme la vision humaine. C'est-à-dire, faire deux caméras, droite et gauche, ou fusionner les deux, ou traverser un seul. Les nouveaux téléphones, ils font double caméra, mais ils donnent de la méthode. Mais est-ce qu'ils fonctionnent en même temps que les, je pense, est-ce que les deux caméras, la même chose en même temps? وقتاش يستعملوهم كي تحب دير l'effet flou. كيفاش يعرف باللي حاجة راهي قريبة. دونك ما يرجعهاش فلو وحاجه راهي بعيده يرجعها فلو اللي هو يسميوه بوكي في لا فوتوغرافي. يستعمل دو كاميرا باش يعقلك بلي انت راك بعيد عليه 100 برك ومن بعد يشوف باللي جاردان اللي هما وراك اكسيتيرا سي 3 متر 4 متر 5 متر. Il a fallu combien d'années les caméras existent باش لحقنا لهاد et c'est pas très précis. Et c'est pas encore au niveau تاع l'œil. Parce que là الكاميرا jamais نسحقوا باش نديروا une dimension à 3D.
دائما راح نديروا اما حنشوفوا Ouais, une image, une vidéo, c'est toujours 2D. ولا فيديو مي لو هيومان نشوفوا en 3D d'ailleurs راهم يستعملوا لي في تاع كيما تقول لي تاع الدوبل كاميرا في لي فيلم 3D Ouais, 3D اللي تشوفهم بدو écrans Les films 3D, ils essaient de simuler le humain. c'est vraiment deux caméras qui filment deux perspectives. Ouais, شفتهم يجوا deux caméras ناسخين هكا. Ouais, c'est chaque scène فيها deux caméras. Mais le truc c'est que je sais pas, la fois je fais un film 3D au cinéma, ça reste c'est pas une fusion parfaite. Genre quand tu vois بلا les lunettes هذوك tu ouvres l'image de la caméra droite, tu ouvres l'image de la caméra gauche. Ils sont superposés, mais dire la différence بيناتهم. C'est pas certaines vitesses. Ce qu'ils font, les cinémas 3D ou les trucs 3D, ils utilisent nos propres yeux. Genre, il y a l'image droite ou il y a l'image gauche, mais ils comptent sur tes yeux pour refaire la fusion. Oui. Tu vois, c'est genre, ils ont placé l'image gauche, l'image droite, mais ils la fusionnent pas, ils laissent les yeux qui font la fusion. Le cerveau qui fait les calculs mathématiques ou géométriques. Mais il fait plein de conneries, hein. C'est vrai. Genre, il y a plein d'anecdotes genre, qui ont rapport à la vision, où les yeux, genre, parfois il y a un vide, genre, ils comblent le vide. Oui. Parce que j'ai vu avec l'émission de Jason Game Brain. Brain Games. وين يدير هذيك الاكسبيريونس تاع يدير اون شامبر ويدير لنا جور كورسي مالغري يجيب كرسي كبير ويحط قدامه ان هيومان صغير ومن بعد احنا كي نكونوا افيك اون سيغتان برسبكتيف جور نروحوا لسيغتان اونغ واش يبان لنا الهيومان كبير باسكو حنا دائما في مخنا كو الكرسي هو اللي صغير على الهيومان مي اون فوا بدلنا لا فيزيون يا تيان الكرسي كان كبير. هذا سي لي فيلم لا تريلوجي تاع الهوبيت pour faire genre باش يبان غاندالف كبير على بيلبو وجماعه il faisait genre il y avait واحد les studios genre ils utilisaient la perspective هكا وين لا طاب تكون كبيره باش هما يبانوا صغار ومن بعد الاخر يكون بلاصي دون سيغتان زعما هذاك راه هنايا والاخر واقف هنايا ومن بعد لازم يفيلم dans un certain angle يبانوا sur le même plan يبانوا en 2D parce que ما كاش la perspective. ومام كاين دي جو كان زعما جا الفيلم اون 3 دي وكان تفيق لهم على الفيلم اون 2 دي ما تفيقش كاين ثاني كان تروك les yeux تاعنا ils font des cuts genre كي ندير un mouvement en fait ماشي genre ما تشوفش toujours كاع لي فريم genre le cerveau تاعنا ما ينجستريش image par image. يدير دي كوبور جون على بالو بلي هذه بدات بوجي ما يونجستريش في الوسط يونجستري البديه ولا فا جون شغل دير يدك هكا ما شفتش الميليو شفت البديه وشفت لافا كيما كي تكون تسوق ومن بعد تصرى لك تو ديراب ما تقعدش تسنى حتى الديراباج يصرى لك باش تكوريجي طوموبيل على بالك واش راح يصرى مخك شغل قصدو كان زعما شحال الغطاء بين quand est-ce qu'on on voit quelque chose et quand est-ce qu'on la voit genre quand est-ce que c'est 5 millisecondes ou la quelque chose mais c'est pas que chose minuscule hein c'est important parce que bin le temps où le cerveau il reçoit data brute ويل اناليزيها ويتريتيها ويمد هذيك لي تروك اللي راك تشوفها سي دي ميلي سكوند مي كاين شو يا ان طون où il y a une petite différence entre واش il a reçu brut واش on a les trucs auxquels on a accès parce que كاين دي تروك à supprimer كاين دي تروك bizarre يعمرهم par exemple كيما le point noir كاين un point في الفيزيون فيزيون تاعنا ما نشوفوش alors que كي راني نشوفها مانيش نشوف point noir alors que كاين في الشون فيزيون هنا تاعي كاين ان بوين مانيش نشوف فيه بصح السيرفو تاعي en train de combler avec le point noir هذايا وقتاش فريمون دار لي مشكل كي رحت ندير لوبسيرفاسيون تاع لوكولتاسيون on va parler de ça on va passer au deuxième sujet